السلام عليكم ورحمة الله. إذا كما سبق لي أن وعدتكم سأتقاسم معكم اليوم إن شاء الله تصحيح لنموذج الفرض الذي سبق لي أن تقاسمته معكم في صفحة الفيسبوك. إذن كما سبق لي أن نشرت في فيديو سابق حول منهجية التعامل مع أسئلة علوم الحياة والأرض، فإن فروض علوم الحياة والأرض تنقسم إلى شقين. إذن الشق الأول يهم استرداد المعارف، ce qu'on appelle la restitution de connaissances، والشق الثاني يهم الاستدلال العلمي والتواصل الكتابي والبياني، la communication écrite et graphique et raisonnement scientifique. نبدأ على بركة إذا المثال هو هذا كما تلاحظون في الصورة. إذن بالنسبة لاسترداد المعارف لدينا التمرين الأول، السؤال الأول: donner la définition de ce terme, l'être vivant. Qu'est-ce qu'un être vivant? ما هو الكائن الحي? Alors comme réponse, un organisme qu'est-ce qu'un être vivant? C'est un organisme doté de vie, ce qui signifie qu'il doit être capable de se reproduire, respirer et se nourrir. يعني كل كائن له القدرة على أن يقوم بالوظائف التالية: التنفس، التغذية، النمو والتكاثر والتوالد. السؤال الثاني: légender le schéma suivant. يعني عندنا هنا خلية une cellule on doit le légender، يعني نضع لها مفتاح. إذا السهم الأول la première flèche يشير السهم الأول إلى ما يسمى بالغشاء السيتوبلازمي la membrane plasmique. السهم الثاني يشير إلى السيتوبلازم le cytoplasme. السهم الثالث يشير إلى النواة le noyau. كعنوان في الأسفل c'est un schéma légendé d'une cellule animale. السؤال الثاني B: comment peut-on observer une cellule؟ كيف يمكننا ملاحظة الخلية؟ إذا بالنسبة للخلية كما سبق لنا أن قلنا أن رأينا بأنها لا ترى بالعين المجردة، ترى بالمجهر. Alors comme réponse on peut dire que on peut observer une cellule à l'aide du microscope. C'est donner un exemple d'un être vivant pluricellulaire. اعطي مثال لكائن حي عديد الخلايا، يتكون من عدة خلايا. أي كائن كيفما كان نباتي حيواني يتكون من عدد كبير من الخلايا يمكننا أن نرى بالعين المجردة، فيمكن إدراجه في هذا السؤال كجواب لهذا السؤال. إذا سنختار كمثال على ذلك طماطم ou bien le lapin مثلا أرنب etc. نمر الآن للسؤال الثالث. Complétez le texte suivant en utilisant ces termes: pulmonaire, l'oxygène aérien, le dioxyde du carbone. بالعربية هذه المصطلحات التي سنملأ بها الفراغات. pulmonaire هو رئوي، l'oxygène هو الأكسجين، aérien هوائي، le dioxyde de carbone ثنائي أكسيد الكربون. La respiration consiste à absorber et à rejeter. Les êtres vivants avec une respiration, comme le mouton, respirent dans le milieu. Dans العربية la respiration consiste à absorber، يتجلى عملية التنفس في امتصاص ماذا؟ امتصاص بطبيعة الحال ثنائي الأكسجين. Alors à absorber l'oxygène et à rejeter وطرح ماذا؟ le dioxyde du carbone. Rejeter le dioxyde du carbone. Les êtres vivants avec une respiration، الكائنات الحية التي لديها تنفس، معنى التنفس هنا لدينا فقط pulmonaire اللي هو رئوي، pulmonaire comme le mouton respire dans le milieu aérien، تتنفس في وسط هوائي. فيما يخص السؤال الرابع relier chaque terme à la case qui lui convient، يعني سنربط هذه العبارات بواسطة سهم. إذا العبارة الأولى
عندنا إيتا ميليو ناتوريل، وسط طبيعي. دونك من هو هذا الوسط الطبيعي في اللائحة الأخرى؟ permet les échanges gazorespiratoires، تسمح بتبادلات غازية تنفسية. ne peuvent pas être vus à l'œil nu، لا يمكن رؤيتها بالعين المجردة. sous trouble en présence du dioxyde du carbone، تعكر بوجود ثنائي أكسيد الكربون. اللائحة الثانية لدينا لا فوغي، الغابة، لي ميكرو أورغانيزم، الكائنات المجهرية، الالفيول بيلمونير، السنغ الرئوي، لوتشو، ماء الجيري. إذا في نظركم إذا إيتا ميليو ناتوريل سي كوا؟ لو ميكرو أورغانيزم لا بطبيعة الحال، الالفيول بيلمونير لا، لوتشو كذلك لا. إذا ماذا بقي؟ لا فوغي، الغابة وسط طبيعي. بيرمي لي زيشونج غازو، تسمح بالتبادلات الغازية التنفسية. من يسمح بذلك؟ تسمح الأسناخ الرئوية، لي زالفيول بيلمونير. إذا سنربطه ب لي زالفيول بيلمونير. العبارة الثالثة ne peuvent pas être vus à l'œil nu، لا يمكن رؤيتها بالعين المجردة. من هي؟ هل هي الغابة، كائنات مجهرية، السنخ الرئوي، ماء الجير؟ بطبيعة الحال الكائنات المجهرية c'est-à-dire les micro-organismes. se trouble en présence du dioxyde de carbone، يتعكر بوجود ثاني أكسيد الكربون. من هو؟ بطبيعة الحال لو شو، ماء الجير. نمر الآن إلى الاستدلال العلمي والتواصل الكتابي والبياني، raisonnement scientifique et communication écrite et graphique. عليه 10 نقاط. التمرين الأول observer le dessin ci-dessous et classer les éléments selon leur appartenance aux êtres vivants et ou bien aux éléments non vivants. يعني سنرتب هذه المكونات التي نلاحظها في هذا الوسط إلى كائنات حية ومكونات غير حية. إذا نلاحظ مكونات هذا الوسط، on observe les constituants ou bien les composants de ce milieu. On a l'air، الهواء، cerf، أيل، herbe، عشب، poisson، سمك، eau، ماء، escargot، الحلزون، arbre، شجرة، oiseau، طائر. هذه المكونات سنصنفها إلى قسمين: مكونات حية، كائنات حية، ومكونات غير حية. إذا في خانة les êtres vivants سنضع الكائنات الحية، يعني التي تتنفس، تتغذى وتتكاثر وتنمو، تتميز بهذه الوظائف التي هي cerf، الأيل، herbe، عشب، poisson، سمك، escargot، الحلزون، arbre، شجرة، oiseau، طائر. يعني كم تبقى من المكونات؟ مكونين فقط لدان هما eau، ماء، وهواء، air. على حسب يعني المكونات التي أدرجتها فقط في هذا الوسط، ولكن يمكن إدراج مكونات أخرى التي نلاحظها في هذا الوسط. إذا نمر إلى التمرين الموالي l'exercice 2. Le document représente le résultat d'une expérience de mise en évidence des échanges gazeux chez la racine de carotte. يعني التجربة تمثل أو تبين الكشف عن التبادلات الغازية التنفسية عند جذر الجزر. التجربة هي كالتالي: On a pris une enceinte close dans laquelle on a mis une racine de carotte avec l'eau chaude et le chaud est devenu trouble. قد نقل هنا وضعنا بها الجزر، وضعنا بجانبه ماء، يعني هذه القنينة مغلقة، أنا بجانبه ماء الجير، ثم لاحظنا بأن ماء الجير قد تعكر. إذا هنا السؤال المطروح في الفرض: ولماذا تعكر ماء الجير؟ Pourquoi le chaud devient trouble؟ بطبيعة الحال كما نعرف بأن ماء الجير يتعكر بوجود ثنائي أكسيد الكربون. إذا فالجزر هو الذي طرح ثنائي أكسيد الكربون أثناء التنفس. Il a rejeté, le carotte a rejeté le dioxyde du carbone. نمر للتمرين الأخير. Cochez la réponse exacte. اختار الإجابة الصحيحة. La fonction révélée par cette expérience est، يعني الوظيفة التي تم الكشف عنها انطلاقا من هذه التجربة هي
la reproduction التوالد، la respiration التنفس، la nutrition التغذية، le développement النمو. لأن أي وظيفة من هذه الوظائف تم الكشف عنها، بطبيعة الحال تم الكشف عن التنفس وليس التوالد والتغذية والنمو. Alors, on doit cocher la réponse, la respiration. نضع علامة X أمام la respiration. Troisièmement, représenter les changements gazeux entre l'amandier, شجرة اللوز, et le milieu externe sous forme de dessin. مثل التبادلات الغازية التنفسية بين شجرة اللوز والوسط الهوائي الذي تعيش فيه، يعني على شكل رسم. إذا الجواب هو كالتالي: L'amandier prennent de l'oxygène et rejette le dioxyde de carbone, le CO2. هذا كل شيء. لا تنسوا الاشتراك في القناة لتتوصلوا دائما بالجديد. شكرا.